شركتها مارينا بيتش العصب يبول شبانج أيكون مدوبي مشروع اسمه العصري أه أو ديجان يجنعسبة له لوجه يرجلين يو دك ماذا كاران جارهان دين عحبتها وحنا لو بحية ديجان كاس الصبح حبت اللولكة مجا عاص أو أه مجا يقرنيال كور لو أقون جري مجال هذا مقدشو ماذا حوينها دولة الصومالية حسن شيخ محمود وزيره يحل بانك ترسن دولة ده كان عستوى وين أقون يهن رقن علومو لان يرى ايا هوين ايا كاقيب غالي لغا حديقا مشروعان او نقونا يميدكا اوغوين اي دانكا دسمها اي صوماليا لغا هيرغليو ما مولاها قود اي ديگان كان سيدا عصريقا اللوما الگلين دورو اي حيب تلولكا لين محمد حسن ايا كاور بحيساي هندساها مالغشيغان اي وحتاركا او دالكا اي دادكا با او يالان دورو ماركا لغا هيرغليو مودان مدح ويني اي مودان يال وحا فرحد وين نو إنا نجلس سوق بجشان مناسبة دن أنا ندي كرين أولي دجاج ديك إسوع جرتو إسوع درسن سدح كمبني مارينا بيج العصب يبول شبانك إسوع درسمان العصب نا أقدر درجلين إسوع هرم مركة يو ورحنت ديان أنت أسكدب بسمها مشروع عن آد وبلارين يا هاي waxa sheegi doono kulliibo dadka dhisaayo iyo masuurada meeshaan aad ka arki doontaan waa mashruuc ballaaran ka kooban guriyo deegaan dalxiis waxyaabaha bulshada ayna ka maarmin saldhigyo iyo wax walba oo dhameystiran ay ku dhamaan doonaan aan arki doontaan hadii Ilaahay raaho waxaan idin sheegaynaa anaga kaliyan waxba ma dhisi karno hadii aydan adinkana garab gelin hadii aydan adinkana dhinac istaagin waa sida la wado ogyahay markii mashruuc saan oo kala adduunka laga dhisaayo waxa isla dhisa laba qaybood qayb ah developers ama dadka wax dhiso iyo dawladda oo mas'uuliyad saaran tahay dawladda mas'uuliyadeeda markii ay dhulka bixiso ama mashruuc intaan la eeg ay dhiibto waxay ku dartaa infrastructure wax liiraha way diyaarisaa dhulka oo diyaarsan developerka u yimaado لكن أنا الحمد لله ظروف جرت أول أرين كاس مهي سنو ديفلوبر كان أو توقبنا يا إنفرا استراجر واحد استقال الربي إيو فرحنتي إيو ديفلوب منتي إن أسمي يا سجع على الربا ساس درتيد مودنا ما دحوينه مودنا قدومي مودنا يال تليها بوليس كان وأوجي إذا مش مفديا وحن إذا قعد سنينا إن مشروع عن أقرب نوسيسان مشروع عن هدي أو بسمه ودن كويج عصبه ويلا shaqaawr badan uu keenaya Burhan Maxamed Faarax oo ah gudoomiyaha shirkadda dhisaysa deegaankan qaybna ka ah maalgashigeeda ee Al Asab ayaa isaguna ka hadlay munaasabada dhagax dhiga Al Asab waxa sharaf u ah inay noqoto shirkadii ugu horeysay ee wadanka doonaysay inay ka heegeliso mashruuc baaxadan leh waxaan aad u rajaynayaa inaan u noqono horgal ama hormuud mashruuc aad u badan oo horumayeed oo aan aqarad kaliya ahayn laakiin sektorada kala duwan oo dhan ah waxa aad ugu mahadsan dawladda Soomaaliyeed iyo walaalaheen shirkadeena Marina Beach oo na aaminay in aan mashruucan awood u leenahay inaan qabano Al-Asab waa shirkad awood maaliyadeed mid farsamo iyo mid maamul bale meelo badan ka shaqeysay anigu shakhsiyan as a CEO waxaan u shaqeynayaa 22 years waana sektor badan oo ku jirta waxaan rajaynayaa in aan u baahan doono sektor kale also inaan ka codsano dawladda inaan wax uga qabano hadii la haydmo laakiin kani waa tijaabo waxaan u aragnaa mashruuc min naxiyatina inuu yahay mashruuc yar oo weynay laakiin magnitude kiisu waa mashaariicda hadda Afrika uma malaynayo la bariga Afrika wala Central Africa wala North Africa in laga sameeyay sofa mashruuc intan leeg ama quruxdan leeg ilaahay waxaan ka bareynaa inuu hirgalo dawladdana sida walaashan liin ay tiri waxaan ka codsanaynaa wax kasto ay nagu taageeri karaan in ay nagu taageeraan ugu dambeyntii wasiirka ganacsiga gudoomiyaha gobolka Banaadir Sheekh Yuusuf Xuseen Jimcaale Madale iyo madaxweynaha qaranka mudane Xasan Sheekh Maxamuud oo iyagu ku hadlay afka dawladda ayaa amaan iyo bogaadin u jeediyay ganacsatadan hantidooda ku aaminay inay dalka dib ugu celiyaan iyagoona fariin u diray ganacsada Soomaaliyeed
يسيدو كالي مالغشتياشا أجنبيغا أه أدان وفرحسان أنتوانا كدير قلين نغرسيا سوماليات إني سيدانو قلو قدير دان بالكوت إني مالغشتان مر آنا تسو قلي دي يان نين وزيرها آن ودا كفتن نيا ورمشو بور بغانا ويري ورقوحان قويري سنة بكت بحركو صلاة فندو تاماشانا ودا الله بيال هبي الله رعضا فعرجينا ورق إني إني ميدو انتها كقرح بغانا كسو الله بنا مركالي وأنا أقول لهم أن هذا الشعب الصومالي يقول لك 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 لعجها سؤال كوجرو ما شانه كايل قلشوا حافظة دم بيد سكرتها لعجها هذا لو كتب قميرسان سان assessment كسمايني وحن رجع أبي أبي كفر حسن ما أنتي أنا مركلة أنك قال والله شركة ده هذا وحن كدير قلنا أن كفر حسن هاي شو هو قدوميها وشاعي وحن رنا أنا سد ولا شقين هدي له رجع نعسر سومنا إيه عد كشتاء بل كان كسو دير تاني مال كشتاء أنا سد ولا شقينه وحن لنا هاي جن عصتي سوماليات مان لوود نوان شاگی و هوای دبوسالا باشه وقتی ایا لوگو جرا مرکه اینا کوکل سونو ریدا و هویو اینا امین عرضه اینا کشنو ولگا مرمان سید بران و کد واجی اینا بس خواهد که کی تایر کنه خواه بچر دونه تایر بس کال و دخوران لر نه انشالله و حان سگار و بگادی نیا گونه مهد علیا شرکت دل عصب رنتی نقطه کوی اوسو ری سهر ماره سهر مرید دینا الهی این کیس وحبذم بعد وای کفایت دانتان و آدیرات دانتان کو جلال دم بک ایمان دارم مرکی ای مش اسکت هست و ای قرحان عتو قف ولی با اینجا وای کنار دیه دانا لکن این کو ما این کو عادیالی ده عناد له دانتان تحقیرن گاره وقتی قات میدن ریسک قاضتن الباب الحرنا يوتفرتان انتبا ضد بدن وإذا صار راعد دونا محمد صوفي سنة شبال تي في مقدشو انترنت بلاس وأذيك أي معاميشو كهي لكران انترنت فايبر وحواري سوية هاي 12 ميجا بايت بير سكن أين لا سعودان رسيف رأي كجران انك بدن أفر كون أو كنال يبقو لال دقيقة ده أو كهذا البلاجة